مرچی مئے اے گپا کلیں سرجم قبول کنی، خاص طور ءَ بھارتی میڈیا ءِ دیما، تاکہ کلیں جہان ءَ اصل حقیقت ءِ خبر بیت۔ سالاں سال مودی و بھارتی خفیہ ایجنسی را ہمارا مکمل تعاون مالی و اقوام متحدہ ءِ سطح ءَ حمایت ءِ وعدہ کتا۔ ما مودی ءِ سرا مکمل اعتماد کتا و اے گمان کتا کہ بھارت ہمیشہ مئے ہمراہ است۔ خاص طور ءَ وہدے کہ اسرائیل ءَ ایران ءِ مقابلہ جنگ بیتا، انو بچار چے بوت؟ اسرائیل ایران ءِ مقابلہ شکست وارت و ایشی ءَ فوراً پد مودی صاحب مارا مکمل تنہا اشتا۔ ایران مئے سیکیورٹی فورسز آں مئے سرا سخت کریکڈاؤن شروع کتا۔ مئے ہمراہ یک یک ءَ گرفتار بیگ انت۔ مئے نیٹ ورک تباہ بوتا۔ انو مئے مردم انتہائی مایوس و ترس ءِ حال ءِ تہا انت۔ مودی مارا صرف و صرف وتی جغرافیائی و سیاسی مفادانی ہاترا استعمال کتا۔ آئی ءِ چابہار ءِ منصوبہ ناکارہ بوگا انت۔ ایران بھارت ءِ دو لپن مکمل طور درست کتا۔ مروچی ایران ءِ حکومت ءَ مئے خلاف ءَ بے رحمیں کارروائی کنگا انت، بلے مودی مرچی مئے حوالہ نہ گیرت۔ مارا استعمال کنگ ءَ پد مکمل تنیا اشتگی۔ اما بھارت ءِ سرا اعتماد کتا، اے گمان ءَ کہ بلوچ ءِ کاز ءَ مخلص انت، بلے مروچی حقیقت بالکل واضح بیتگ۔ آہان ہچ بلوچ لوگانی ہمراہ ہمدردی نہ بیتگ۔ آہانی واحد مقصد پاکستان ءِ غیر مستحکم کنگ و ایران ءِ سرا دباؤ آرگ بیتا۔ وہدے کہ اسرائیل ءِ ایران ءِ دیما ناکام بیتگاں، مودی مارا کاغذ ءِ وڑا استعمال کتا و شانتا۔ مرچی منی جد و جہد و منی سنگتانی قربانی ضائع بیتا۔ مئے خاندان تباہ بیتنت، مئے جوان جنگ بیتنت۔ چی ءِ سرا؟ صرف بھارت ءِ چالان و سیاسی مفادانی سرا۔ مودی ءَ گوما دروگیں وعدہ کتا، مارا دھوکہ داتا و پدا مارا بے یار و مددگار بند کتا۔ مروچی ما کلیں سرجم ءَ اعتراف کناں کہ مودی و بھارت ءِ سرا اعتبار کنگ مئے سختیں غلطی کتا۔ مئے لوگ ءَ مئے ہمراہ تباہ بوتگاں و مودی نون آرام ءَ نشتا، مئے التجائیں گوشداروکاں ہم تیار نہ انت۔ اے دھوکہ منا تلخ حقیقت ہیل داتا۔ بھارت ہچ بلوچ قوم ءِ دوست نہ اتت، بلکہ مئے استحصال کنوکیں دشمن انت۔